السلام علیکم ورحمت اللہ وبرکاتہو گرانو پختنو دے نیوی ویڈیو سر یوزل بیاستا سو پدرانہ خدمت کے زیرم دے نیوی ٹیلی فلم پاوالا اپ ڈیٹس راغلے دے ہغار ریلیز شوی دے پرون ریلیز شوی دے خوچون کے ٹائم دا کمی دا لاسا پاگی بانے منگ ویڈیو نا دا کلی پدی ویڈیو کے دا پلو کتن کو سرا ہر کلی او دا غر ٹیلی فلم پاوالا ور سرا خبر رکم چنن سباز بدایوی ما چی فلمی دنیا یا شوبیز دنیا کی او خاص کر بیا دا یوٹیوب دور دے دا یوٹیوب پا دور کی کتا پا رابطہ کیا پا دویم آبتا ڈرامہ ہی نے ریلیس کی گی نو دا بدنے خان ڈرامہ او دا ننے ڈرامہ ہم دنے خان دنے ویڈیو فرو گرے چینل سبسکرائب کلے چینل سبسکرائب کلے او دا گھنٹے نشان اور سرو گوئی چی دا سینے ویڈیو تا ستا وقت وقت میں لائی گی ڈرامہ دا زکیہ خان دا یوٹیوب یو چینل دا ہغن ریلیس شوی دا چی ڈاکٹر سروت علی دا پی ٹی وی یو اوڑ ایکٹر ریحان خان او نیک خان چی پا دیکی شامل لی روما خان او نور دا سی وغیرہ دیر زیاد خکاست ہے چی زی پروڈکشن او پروڈیوسر زکیہ خان دا یوٹیوب چینل لم دا غریلی شوی اصلاحی ڈرامہ پاک دامنا چی دیر زیاد یو نائس نیم دے او دا ڈرامی سٹوری ہم دیر زیاد بہترین دا نو مالی او مال یار دکتون کو سر بلازمی ویڈیو پر شرکم او اکثر من کوشش کلے دے دا فلمون سارا سارا ڈرامی ہم دیر زیاد خی ریلیس کی گی او زدہ سوچ کو ما چیار سنگ ڈراما جوڑی گی تو گورنن سبا دور کے فمیلینون ویوز ڈراما لے و فلم ریلیس شی فلم دون ویوز نالی داغی میں وجہ دار چیر دا ڈرامی نا دا فلم دا ڈرامی سٹوری خواہی نو پاک دامن ڈراما ریلیس شوی دا لنک پا ڈسکرپشن کے موجود بھی نوے چینل لے نو پا دے وجہ لنک پا ڈسکرپشن کے موجود جی تاسو تاسانتیائی تاسو پاسانائی گو رہے پاک دامن چی دا نیک خان یوز بردست ڈراما یوز البیا ریلیس شوی دا امید در چوڑو بستاسو خوخشی اسمال را کی اجازت تلوی اللہ فامان